السلام عليكم صحيتو يوتيوبر لي انترنت. السلام عليكم ورحمة الله. اليوم ان شاء الله بحول الله نديرو صيانة entretien تاع لافابو، فاصون دو بان في لافابو، كيفاش نيطواييه سون توشي لو بي. على بالك لو بي فيه لو سيليكون، دونك faut fabriquer un astuce très facile à l'aide d'un fil d'attache. كما وريت لكم فيل d'attache هكذايا، وتدخل لافابو، تدخل لافابو وتجبد. كي تدخل دور وتجبد، تدخل دور وتجبد. كي تكروشا عاود chercher un autre sens وتجبد، باسكو ça arrive parfois il s'accroche. Donc quand il s'accroche, tournez, cherchez le bon sens وتجبد. Donc nettoyer un cumul très important de saleté qui va provoquer un bouchon et qui va créer d'autres problèmes aussi. على بالك le cumul مع الوقت يقدر le cumul de saleté أكرمكم الله يقدر يعقب كما نقولوا يفوت، وراح تتسبب في الأذى على جيرانك اللي من تحت في القنوات صرف المياه كاملة. دونك خطرة كيما أنا من ملي سكنت صافي أن حتى اليوم باش درت لافابو، المرة الجاية ندير أيور ستادير في لوفيي دو كويزين في طون طون لازم عمل صيانة. دونك بور ايفيتي على بالك كي تنحي لو بيي هنايا فيه لو سيليكون، محبيتش نمسو كما راكم تشوفوا. دونك بور ديمونتي لو بيي مليح تري ديفيسيل دو طرافايي، سي ان بو لازم ترقد في الارض. دونك يفو ميو فير ان استيس هكذايا، دخل جبد دخل وجبد دخل وجبد، حاشاكم حتى تخرجت ان كوميل تري امبورطون دو سالتي. حاشاكم اكرمكم الله، هاولي حاشاكم جو ميكسكوز مي سي سون لونتروتيان. فوالا كان الماء كان يتحجر، نفتح الروبين يصبح باش نوصل يتحجر، ودرك شوف نتبع هاد لوتي هذا تري سامبل في طاباش. سي با بون دو غاسبيي دو لو، تسبح هاكاك. دونك هاوليك دخل بروفونديمون، دخل تشوتون وطلع تشوتون وطلع. كي تكون طلعت دور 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 حتى يخرج لك كامل لو كوميل تاع لا سالتي. يعطيكم الصحة. دوك تشوفوا العملية كيفاش، ما تقطعوش. اتوطالو، يعطيكم الصحة، ميرسي. حاشاكم الله، أكرمكم الله.
تفيلميش لا صوتي، فيلمي لهم هنا كاين جبد برك. أي تفيلم شنو صوتي هنايا؟ بيان سور. اي نوري لهم برك لاستيس برك هذا مثلا ماشي فيلمي لهم هنا واش راني نجبد. Un cumul. Il y a un cumul. Catastrophe. حاشاكم يا جماعة الخير، حاشاكم. C'est ça l'entretien. كان ماشي من الباب l'entretien، j'ai pas osé يعني باش نوري لكم حاجة كيما هادي، مي من الباب الصيانة pour éviter. نوري لهم هنايا حاطين هنا pour éviter de décoller le silicone. على بالك واعر باش faut démonter le silicone باش تنحي. نسيو نصوفيو هكذايا. on va essayer de sauver هكذا. ولا زاد تكمل أكثر من هكذا ça sera obligé de. Il y a un grand bouchon. Catastrophe. شوف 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 شوف. شوف شوف شوف. ايش فيه؟ شوف شوف شوف. شوف un grand cumul. Le crochet, il a fallu un déroul plus profond que ça. معليش. حاشاكم يا جماعة، حاشاكم أكرمكم الله. Donc toujours il y a des astuces de ne pas démonter à chaque fois démonter. La garniture تاعها جديدة، elle est toute neuve, donc c'est possible de le nettoyer avec des astuces بالسلك بالفيل تاطاش. C'est vrai que c'est dégoûtant, mais pour éviter le massacre, عييتي بنتي، على بالي بلي عييتي. أنا قريب نكمل خلاص، نحس إنه ميجبدش. دقيقة بنتي، سمحي هذا سينو ميجبدش. بون هذا باش جو مسوي اونغاجي باش راني نخدم فيه، باسكو الماء ولا ما يعقبش الماء مليح. كي تفتح وجهك الصباح باش تغسل يفي ان كومول، يفي ان كومول هنا، ينطم هنا ومن بعد يبدا يحبط غير بالعقل. راه في 6 مينوت باش ياكروشي.
شوف سي il y a une grande saleté. اي حاشاكم يا جماعة، حاشاكم. دابا اللي عندو لي زونفون سي كوم سا، اللي عندو دراري في الدار دونك il faut les séances d'entretien sinon c'est catastrophe. Il faut l'entretien. لابد الصيانة، لابد الصيانة. Il faut l'entretien. Il faut entretenir la maison. حفاظا على جارك اللي من تحت وعلى الجيران كامل، تحافظ عليهم. على بالك هذا لو كان يروح في لا كوندويت il va créer un grand problème. عييتي يا بنتي؟ عييتي؟ زيدي 5 دقايق وخلاص. حبس كي تلحق 10 مينوت حبس. شريط 8 مينوت. قريب هكذا. Donc c'est juste pour passer l'idée comment se débrouiller de ne pas ouvrir le pied, ne pas démonter le pied. شوف شوف حاشاكم أكرمكم الله. شوف pour ne pas démonter le pied, gardez la garniture de silicone, gardez le silicone et travaillez avec les astuces. ما تخليش الحالة حتى تتبورا حتى تروح في لا كوندويت طون زون طون، خاطر في شهر شهرين توت فاصون لو سيمبتوم اي لانومالي. كي تشوف الماء تحجر عرف بلي سا نيسيسيت ان سيونس دو مانتونونس. كي تشوف الماء تحجر عرف بلي يفو لو نيتوايي ايميدياتمون، ما تخليه يزيد. إذا خليتوه راح يزيد. حاشاكم، إذا خليتوه راح يزيد. ما مشكلة. يعطيكم الصحة. أنا كتبت على بنتي، بارك الله فيك يا بنتي، شكرا جزيلا. حبسي لا فيديو روحي تريحي. يعطيكم الصحة. جام أبوني. معليش.